السلام علیکم پیارے دوستو، دلبر مولائی دا سلام تھی ڳیا۔ اڄ تہاکوں سرائیکی سرمایہ دار دانشوریں دے بارے ݙساوݨ چاہنداں۔ ہر شعبے وچ مافیا ہے پیا، ایویں سرائیکیات دے حوالے نال وی اینجھا طبقہ ہے جیڑھا اپݨی دولت اور اپݨی جاگیر دے بھروسے دے اتے وݙے کٹھ کرویندے، وݙے وݙے ناویں آلے لوکیں کوں تقریریں تے شاعریں واسطے سݙویندے۔ او تقریراں وی کریندن، شعر وی سݨویندن، افسانے، ناول تے ڈرامے وی لکھدے یا لکھویندے، کتاباں چھپیندے یا چھپویندے، ایں قسم دے کم کریندن۔ اے انہیں دے طریقیں دے نال اپݨے کاروبار کوں ودھارا کیتی رہندن تے ڳالھ کوں اڳوں تے ٹوری رہندن۔ عوام کوں تیکوں میکوں خوش کیتی رہندن تے اپݨا ککڑ کچھ وی پاتی رہندن۔ ول اینجھے اڳواݨ نویں نویں شکلیں وچ ہوندن، کئی مذہب تے فرقے دی مدد کریندن، کوئی سوشلزم تے کمیونزم کوں متعارف کرویندن۔ ٻہوں سارے سیاسی حوالے نال وی ملک دی کہیں نہ کہیں وݙی سیاسی جماعت نال جڑیے کھڑے ہوندن۔ عام بندیاں کوں پتہ نی رکھݨ ݙیندے، مقاصد انہائیں دے ہوندن۔ کئی اینجھے وی ہن جیڑھے عہدے تے وݙے ادارے دی تݙ تے اپݨے مفاد وچ گار ہوندن تے غریب، کنگلے، مزدور تے مسکین قلمکار کتاب چھپوا یا شعر پڑھ یا تقریر کر تے خوش ہوندن جو انہیں اپݨے وسیب دا قرض لہا ݙتے تے بڑی فکر اور ڳالھیں کیتیاں۔ سارے سوچو تے مخلص تھیوو، اساکوں اے ساریاں ڳالھیں سوچݨیاں وی چاہیدیاں ہن، کرݨیاں وی چاہیدیاں ہن تے ایں ڳالھ بارے عمل وی کرݨا چاہیدا ہے۔ بہرحال، اساݙی افسوس ایں قسم دا ہے کہ ہر دور دا لیڈر نویں روپ وچ آندے تے نویں انداز وچ ساکوں ڳالھا کر ویندے۔ تے تساں اساں سارے سوچوں، مخلص لیڈر دی قدر کروں، اوندی ڳالھ منوں، اڳوں تے ٹوروں۔ اساں نہ لائناں ہوں تے نہ ٻے ہوں۔ بہرحال، یاں پار سارتر وی کائنسے تے ایویں نیتشے وی کائنسے تے نہ علامہ اقبال ہیں تے نہ قائد اعظم۔ بہرحال، اساں ہک قلم دی سچی حرمت، کتاب دی سچی ڳالھ جیڑھی ہے، لوکیں تک پہنچاؤں، حقیقت ݙیکھوں، مخلص مفاد پرستی کنے بچوں۔